السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین وزٹ دسی رہیا امین آباد چوک، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اج جیڑی بارش ہوئی ہے، بہت زیادہ تیز ہوئی سی، بہت زیادہ پانی سی، سارا پانی اچھی کے اتھے ناظرین جمع ہوئی جانا ہے۔ جے رکشہ کھلتا لوڈر اتھوں ناظرین گزری کے ادھر کے دکاناں وی بڑے سے، او وی دسنا جلی کے۔ صرف ماڑی اتنی گزارش ہے محکمہ شہریات نے آفیسریں کی، خدا نا خوف کرو، جیڑی امین آباد چوک پلی جانی نکی، اس کی ڈبل کرو تاکہ عوامی علاقے کی کوئی مشکل نہ ہوئے۔ ناظرین، سو تک جمپ بھی ہے رشتہ۔ دو روز پہلے میں اسسٹنٹ کمشنر تحصیل اسلام گڑھ نے انہاں کی میں دورہ کرایا سی، انہاں کی میں دسیا سی کہ سو تکو جناب، اتھے بہت عرصے تو جمپ ہے، اس کی کوئی مرمتی نہیں خاص ہوئی نہیں۔ پلس ناظرین، اس سائیڈ سامنے پار کاراں دفتر بھی ہے، سارا پانی ناظرین اتھے گیا سی۔ اے تکو اتھے ناظرین تکی سکنے ہو، سارا پانی جمع ہوئی گیا سی، کئی چیزاں دکاناں اندر بڑی گیا سی۔ اے ناظرین نا ساری دکان صاف کری اوڑی اج، ادھر پانی گیا سی ناظرین، اے تکی سکنا ہے۔ لیکن محکمہ شہریات کی طرفوں جیڑی تھلے پلی بنتی ہے، او بہت کلوز ہے۔ ٹھیک ہے، سو انہیں گزارش کرو کہ اے پلی ڈبل کراں، تھلا سارا پانی نکلی کے جائے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، سو ساری ڈائریکٹ لے جیڑی میونسپل کمیٹی دفتر نے خلاف ہو، ماڑے کو رشتہ دار نہیں کوئی لینا، جیڑی چیز صحیح ہے، او صحیح ہے، جیڑی غلط ہے، او غلط ہے۔ تساں محکمہ شہریات والے جیڑے، انہاں تک ہی ساڑی ریکویسٹ۔ ہاں، ہن اے گل بولی ہن، اے تے اپنا کم جیڑا نے اس کی صحیح بر وقت کرو۔ انشاءاللہ۔ اچھا، ہن رستہ صاف ہوئی گیا۔ اے تکی سکنا جا پٹھیاں مارے۔ چلو، اللہ خیر۔ اے ناظرین تکی سکنا دفتر سارا خراب ہویا سی، دھوتا ہے نا۔